हाय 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 مہربانی سر हाँ हाँ ایک بار بھاویں سارے نال الا اساں وت الواون چھوڑ ڈسوں हाय हाय تیرے پاک معصوم تصور کو دکھ سکھ سنواون چھوڑ हाय ڈسوں हाय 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 ایک بار بھاویں سارے نال الا اساں ول الواون چھوڑ ڈسوں वाह वाह تیرے پاک معصوم تصور کو دکھ سکھ سنواون چھوڑ ڈسوں आहा ڈسوں چھوڑ وسیب دے وسبے سب ڈسوں چھوڑ وسیب دے وسبے سب تیرے شارد آمن چھوڑ ڈسوں اور اگلا شعر हाय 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 مہربانی سر आहा ایک بار بھاویں سارے نال الا اساں وت الواون چھوڑ ڈسوں हाय हाय تیرے پاک معصوم تصور کو دکھ سکھ سنواون چھوڑ हाय ڈسوں हाय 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 ایک بار بھاویں سارے نال الا اساں ول الواون چھوڑ ڈسوں वाह वाह تیرے پاک معصوم تصور کو دکھ سکھ سنواون چھوڑ ڈسوں आहा ڈسوں چھوڑ وسیب